ظلمات توں نکلن۔ پر روح آہدی ہے کہ توں حکم تاں کر، روح نچ پوسی، جیویں نچݨ دا ہوندے ڈھنگ نچسی۔ توں نچ تاں سہی۔ میں ݙیہدا ٻیٹھاں کون کون تاڑی مریندے۔ تساں اے ݙیکھو، میری ڳالھ سݨو۔ اگر میری ڳالھ تہاݙے تک پہنچی ہے، تہاݙا حق بݨدا تاڑی نال میکوں داد۔ کائنا، کائنا، ایویں نہ کرو۔ ڳالھ پہنچی کائنی۔ ڳالھ کیونکہ دروازہ کھلا ہی ہݨ پئے ڳئے۔ اے ایسے لوگ ہن، اے دور ݙیہدن، ہیرا سنڄاݨ گھندن۔ توں حکم تاں کر، روح نچ پوسی، جیویں نچݨ دا ہوندے ڈھنگ نچسی۔ ڈھنگ نچسی۔ ہر تان تے تن دا رقص ہوسی، ٻانہہ ٻانہہ نچسی، ونگ ونگ نچسی۔ ونگ ونگ نچسی۔ اور جیڑھے رنگ آکھیں ہوں رنگ نچسی۔ ہاں۔ بے رنگ آکھیں بے رنگ نچسی۔ خیر۔ بھاویں شمسو آکھ انڳاریں تے لوں لوں نچسی، انگ انگ نچسی۔ انگ انگ نچسی۔ میں کافی دے دوران تشریف گھن آوݨ والے ساݙے مہمان سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے مرکزی صدر سئیں عنایت اللہ مشرقی صاحب کوں خوش آمدید آہداں اور ملتان دا خوبصورت چہرہ سئیں سلیم درباری صاحب کوں خوش آمدید آہداں اور آپ دے نال آوݨ والے تمام رفقا کوں خوش آمدید آہداں۔ دوستو، ہک بار جھمر تھی ونڄے۔ اساں ہیں جھومری، اساں ہیں جھومری، کاندے ہیں ساݙے پیر دیاں کافیاں۔ اساں لُڈی تے بھنگڑے دی کدے سوغات نہیں منگدے۔ وسدے رہو۔ اساݙے میوزیشن فرید صاحب بڑے اچھا، انہیں کوئی پتہ ہے بھئی ہوسٹ کوں کیویں چارج کرݨے؟ مجمع بھاویں ستا پیا رہے۔ نہیں، میں رلا ݙینا کوکب صاحب۔ جیویں الیکٹریکل چیز کوں تیل ݙیندے نا، موبل آئل۔ بالکل ایویں ہے۔ تھوڑی دیر پہلے میں پاݨی دی بوتلاں رکھ آیا۔ میکوں پتہ نہیں لڳا، اپݨے آپ چارج تھی ڳئے۔ بالکل درست ہے، صحیح۔ بس چل پئے، سارے میوزیشنز واسطے ذرا زوردار تاڑی ہووے سئیں، سارے میوزیشنز واسطے۔ اچھا دوستو، میں پروگرام کوں اڳوں ٹریندے ہوئے اڄ دے ہی کٹھ کوں سجاوݨ والا بندہ، وسیب ثقافتی میلے کوں میلے دا ناں رکھ تے پورے وسیب دے وچوں سوہݨے سوہݨے پھل چݨ تے خوبصورت گلدستہ سجاوݨ والا بندہ۔ خیر۔ پتہ کون ہے؟ اسے میں ݙساواں نا، کون تاں اوں ٹائم ݙسیسوں کہ انہاں کوں سݙیسوں۔ پہلے کم سے کم اپݨی فنی خدمات تاں پیش کرو۔ ہاں، بالکل ایویں ہے۔ اڄ میں تہاکوں سݙاں، اڄ میرے گھر روٹی ٹکر پاݨی دا انتظام کیتی پئے۔ جی ہاں۔ تہاݙے کول ٹائم ہوسی تاں تساں ہوسو۔ بالکل ایویں ہے۔ اے جیڑھا بندہ مجمع ایݙا سارا ہر سال سݙیندے، لوکاں دے در ویندے، کھڑکیندے۔ بعض اوقات کھانے کیتے ٹائم نہیں ہوندا یا کھانے دی طلب نہیں ہوندی، بندے دی محبت چھک ویندی ہے۔ چھک ویندی ہے۔ اور اے زبان قلندری دی ایک خوبی ہے کہ میں ہݨ سیالکوٹ توں آیا کھڑاں، تقریباً کوئی 700-800 کلومیٹر سفر کر تے، صرف ایں شخص دی محبت ہے۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل، بالکل۔ اور اڳوں تساں پندھ کرݨا وی ہے۔ اچھا، بڑا پندھ کرݨے۔ خیر ہو۔ میں ݙیہدا ٻیٹھاں مجمع اچ وی، چونکہ روز اتھاں سٹیج تے کھڑے ہوندے سے، پتہ ہوندے کون کتھوں آندے۔ ݙیہدے ٻیٹھے دور دراز توں، کافی دور توں دوست آئے ٻیٹھے۔ بہاولپور توں عباسی صاحب آئے ٻیٹھے، کوٹ ادو توں مختار مخلص صاحب آئے ٻیٹھے۔ اچھا، میں لاہور توں مختلف علاقے توں جیویں دوست آئے ٻیٹھے، میں جیویں جیکوں جیکوں وی ݙیہدا ٻیٹھاں۔ سئیݨ تانیہ عابدی وی آئی ٻیٹھی۔ جی ہاں، بالکل ایویں ہے۔ بی بی the ناں اگر نہ گھنسوں تاں میں سمجھداں کہ ساݙے ایں پنڈال دے وچ مہمان سارے دا ناں نہیں گھدا ڳیا۔ میں معذرت خواہ ہاں کہ میں آپ کوں خوش آمدید نہیں آکھ سڳیا۔ جی۔ ہک دفعہ بی بی دے ناں تے خوبصورت تاڑیاں مریسو چا، آپ استقبال کریسو چا آپ دا۔ اچھا، پتہ کہ ڳالھ اساں کریندے پئے سے، میں سرائیکی صحیح ہے نا؟ بالکل صحیح۔ بس والا۔ ایں دھرتی دی ہک خوبی ہے۔ تساں، میں ݙٹھے، اچھا، اتھوں دا نہیں پتہ، میں مختلف علاقے پٹھان ݙٹھے یار، افغانستان توں آئے ہوئے پٹھان، سرائیکی دھرتی تے 6 مہینے لاوݨ توں بعد سرائیکی دے مٹھاس وچ رچ ویندن، پٹھان وی سرائیکی کھڑا ویندا۔ او سئیں، میں واقعی ترین پٹھان ہاں، میں کوئٹہ توں ہاں، تے میں سرائیکی سکھیا، میں بھٹے والا پٹھان بݨ ڳیا، اینٹاں والا۔ ݙیکھو سئیں، اڄ تک سݨدے ہاسے بھئی دعویٰ دلیل نال ثابت۔ ثابت تھیندے، اساں دعویٰ ثبوت نال ثابت کرݨا ہے۔ بہت بہت مہربانی۔ اساں ڳالھ کریندے کھڑے سے اوں ایسی شخصیت دی جیڑھا کہ اپݨے گھروں نکتا، گھروں نکل کے ہر بوہا کھڑکایا، ہر بوہے دے وچ وسیب دی آواز کوں اجاگر کیتا۔ نہ صرف آواز کوں اجاگر کیتے بلکہ پچھلے 17 سال توں اے بندہ ہر جاہ تے ویندے، ہر شاعر کول ویندے، ہر اوں بندے کول ویندے جیڑھا کہ ملک دی خاطر اپݨے اندر فنکارانہ صلاحیت رکھیندا ہویا چپ ٻیٹھے۔ اوکوں چاہندے، اجاگر کریندے، مہماناں کوں ساݙا تے کٹھ ملیندے، کٹھ ملا کے عزت افزائی نال نوازدے۔ باقی دے سوہݨے الفاظ تہاݙے کولوں، انہاں کوں سݙݨ توں پہلے۔ بالکل ایویں ہے، میکوں پتہ ہے چوک عمراں والے جیڑھے ویلے انہیں اپݨا آفس بݨایا ہا، میں ہک چیز ݙٹھی ہئی، جیڑھے اساݙے وسیب دے او نامور فنکار ہن، جنہیں کوں حکومتی سرپرستی نہیں ملی تے او بالکل گمنامی دی زندگی گزریندے پئے ہن۔ اچھا، او قوم پرست ہن، فنکار ہن، شاعر ہن، ادیب ہن، دانشور ہن۔ تے میں لالے رضوان قلندری کوں ݙٹھے کہ او ہک ہک بندے کوں ونڄ کے موٹر سائیکل تے چا آندا ہا۔ ولا ہوں کوں ہوں سٹوڈیو اچ ٻلہا تے اوندا انٹرویو کریندا ہا اور ہوں انٹرویو تے ولا لائیو کالز گھن تے وسیب دے لوکیں نال اوندی ڳالھ کرویندے ہن اور اوکوں احساس ݙیویندے ہن کہ وسیب کوں توں یاد ہیں۔ اور میں ڈھیسر دے لوکیں دے نال ڳالھ کیتی، ڈھیسر دے لوکیں نال ملیاں۔ اور ݙوجھے نمبر تے جیڑھا انہیں دا میں سمجھداں کہ ٻہوں وݙا انہیں کم کیتے۔ ساݙے وسیب دے نوجوانیں کوں، خاص کر کالج اور یونیورسٹی دے نوجوانیں کوں اپݨے چینل تے سݙ تے سرائیکی ایشو they اتے نہ صرف گفتگو کرائی اے بلکہ اپݨے سوالیں دے نال ہی انہیں کوں سرائیکی مقدمہ سمجھائے۔ ایندے واسطے ہک دفعہ بھرپور کلیپنگ کریسو لالے رضوان کیتے۔ اور اوندے کولوں وی وݙی ڳالھ تہاکوں شیئر کریساں کہ اڄ کوئی کہیں کوں روٹی نہیں کھویندا، اللہ سوہݨے دی ذات توں بعد۔ تے رضوان حسین قلندری نے اے ٻیڑا وی کئی ٹائم توں چاتا ہے کہ ہک قلندری دسترخوان چوک عمراں والا۔ پنج دریا، پنج تن، مولا پنج تن پاک دے نام توں پنج تن دسترخوان سجایا، اوندے اچ صف وچھائی، آپ بطور ویٹر دے بہت خدمتگار دے اتھاں اپݨے فرائض انجام ݙتے۔ کہیں وی اللہ والے کوں پکڑ کے اپݨی خدمات جیڑھے ویلے ختم تھئے فنڈنگ، ول اپݨی ذاتی جیب کوں سٹارٹنگ توں رکھ کے اینڈ تک کیری آن کرݨا بڑی مشکل ڳالھ ہے۔ اگر تساں سمجھدے وے کہ اے معمولی ڳالھ ہے، اگر اے معمولی ڳالھ ہے، ول پچھے تاڑی نہ چھکو، جے اگر اے نیکی دا کم ہے تاں ول تاڑی چھکو۔ قصے کوں مختصر کریندے ہوئے ہک شعر دے نال میں دعوت گفتگو ݙیساں سئیں رضوان قلندری کوں کہ شالا ملک تے ملک دی خیر ہووی، ساݙی روز دعا تیݙے نال سڄݨ۔ شالا ملک تے ملک دی خیر ہووی، ساݙی روز دعا تیݙے نال سڄݨ۔ ساݙا بے شک کوکب حال نہ پچھ، ہر حال رہیں خوشحال سڄݨ۔ دوستو، بھرپور تاڑیں دے نال استقبال کریسو سئیں رضوان حسین قلندری۔ تشریف گھن آسن، اپݨے تمام مہمانیں دا لکھ شکریہ ادا کریسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں کیونکہ میرے سڄے اور کھٻے، لوکاں دے سڄے کھٻے فرشتے ہوندن، میرے سڄے اور کھٻے ݙو اینکر کھڑے۔ اور واقعی ایندے وچ کوئی شک نہیں کہ کہیں اینکر، کہیں ہوسٹ دے سامݨے گفتگو کرݨا، الفاظاں کوں وضو کرواوݨا پوندا۔ تے میں اپݨی گفتگو دا آغاز اپݨی فطرت، اپݨی عادت کہ علی علی ہے، علی ولی ہے۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ تیݙی سمجھ وچ حسین کوئی نی، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ باقی ڈھیر ساریاں ڳالھیں میرے دوست، میرے بھرا کر ڳئن۔ شاید میری اوقات، میری حیثیت توں وی وݙے الفاظ ادا کر ڳئے ہوسن۔ میں کجھ وی نہیں ہاں۔ میری ہک ڈیوٹی ہے۔ اچھا، اللہ رب العزت نے نا ہر شخص کوں دنیا تے بھیجا، اوندی کوئی نہ کوئی ڈیوٹی لائی ہے۔ کوئی جیڑھا شخص روڈ توں جھاڑو ݙیندا ہے، اوندی ہک ڈیوٹی ہے۔ جیڑھا شخص کہیں غریب کوں ہسپتال تک پڄیندا ہے، اوندی وی ڈیوٹی ہے۔ ایویں ڈیوٹی ہوندیاں۔ تے میری جیڑھی ڈیوٹی ہے، میں اپݨی ڈیوٹی تے بڑا مطمئن ہاں۔ میں خدا دا شکر ادا کرینا کہ اللہ رب العزت نے لوکاں دے واسطے ساکوں بݨایا ہے، لوکاں واسطے بوجھ نہیں بݨایا۔ تاں باقی اڄ ڈھیر ساری شخصیات ساݙے پروگرام دے وچ، گفتگو چلدی رہسی۔ میلہ کیونکہ ساݙا ہک درجن توں اتے میلے اساں ملتان وچ کر چکے ہیں۔ اور اے وی ݙسیندا ونڄاں، کیونکہ میں برملا ݙسیندا ہونا کہ میں جتنے کم وی کیتے ہیں، میرے نال کوئی ایسا کوئی سپانسر یا کہیں دے مونڈھے تے بندوق رکھ کے میں نہیں چلائی۔ میں اپݨی جیب، اپݨے طرفوں، اپݨے پلوں، یعنی اپݨے آپ نال سودا کرݨ دا قائل ہاں، میں کݙاہݨ کہیں دے موڈھیاں تے بندوق رکھ تے نہیں چلائی۔ میرا شوق ہے، کیونکہ میں دھرتی دا پتر ہاں، میں دھرتی دا فرزند ہاں، میں دھرتی دا ہک او شخص ہاں کہ جیڑھا کوشش کریندا ہے۔ اچھا، صحافت کیونکہ معاشرے دے آئینے دا ناں ہوندا ہے، تے او آئینہ ہی کیا ہے جیڑھا اپݨے آپ کوں نہ ݙیکھے۔ مشرقی صاحب، میرے سامݨے بڑے دانشور طبیعت دے لوگ، بڑے عظیم شخصیات، اور میں کوشش کریساں کہ میں تمام دوستاں دا شکریہ وی ادا کراں، کیونکہ تساں لنگھ آئے وے، میرا ماݨ ودھائے وے، میرا حوصلہ ودھائے وے۔ باقی ایں مشکل دور دے وچ پروگرام آرگنائز کرنا، یقیناً تساں دوست سمجھدے ہوسو کہ جیڑھے دور دے وچ انسان ہک ٹائم دی روٹی توں پریشان ہووے، اور جیڑھے پروگرام وچ تساں اور اساں اڄ موجود ہیں، اے لکھاں دا ایندا پروجیکٹ ہے۔ اے کوئی مطلب ڳالھیں نال پروگرام نہیں تھیندے۔ ایندے پچھوں 1.5 توں 2 مہینے دی میری محنت ہے، 24 آور the work ہے۔ شاید کوئی ایسا دروازہ ہوسی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میرے میوزیشن حضرات، کیونکہ ملتان دے بڑے خوبصورت حوالے، استاد اکرم صاحب کی بورڈ تے موجود ہیں اور انہاں دے نال جناب عابد بھائی ڈھولک تے ہیں پئے، اور انہاں دے نال جناب جعفری صاحب جیڑھے آرٹ تے ہیں، سانول صاحب جیڑھے طبلے دے اتے ہیں، اور اے او لوگ ہیں، یعنی پچھلی کرسی توں گھن کے تے میوزیشناں تک اے او لوگ ہیں جیڑھے میری ذات نال عشق کریندے۔ اور شاید ایں واسطے عشق کریندے ہوسن کہ میں مطلب انہاں لوگاں نال پیار کرینداں۔ تے باقی رہ ڳئی ڳالھ کہ گفتگو کرݨ دے ڈھیر سارا ٹائم ہے، ڈھیر سارا وقت ہے۔ سائیں عاصم لوہار صاحب اڄ ساݙے پروگرام دی زینت ہیں۔ آپ دی اگر ڳالھ کیتی ونڄے تے ملک توں ٻاہر دنیا پوری وچ آپ پروگرام کریندے ہیں۔ اور عاصم بھائی پاکستان وچ بہت گھٹ پروگرام کریندے ہیں۔ لاسٹ ساݙے جیڑھا پروگرام ہئی، اے ڳالھ بڑی مزیدار ہئی، میں 1.5 مہینہ پہلے کال کیتی عاصم بھائی نوں۔ عاصم بھائی دا یو کے دے وچ اسے ڈیٹ، سیم ڈیٹ تے شو ہئی، یعنی 1.5 مہینہ پہلے نا میں کال کیتی، میں کہیا 26 تاریخ نوں ساݙا، جیڑھا پچھلے سال ساݙا پروگرام ہئی، او 26 کوں ہئی۔ میں کال کیتی، میں کہیا بھائی جان، مینوں اڳوں انہاں آکھیا جی ساݙا تے میرا تے یو کے چ پروگرام ہے یار۔ میں کہیا جی ݙیکھ لو، اگر تساں مناسب سمجھو تاں ٹھیک ہے، نہیں تے ول وی تہاݙی مرضی۔ اڳوں بے ساختہ جیہے جملے نکلے عاصم بھائی دے منہ چوں، یار رضوان قلندری، تیرے ناں تے یو کے دا پروگرام قربان، ملتان میں ضرور آواں۔ تے اے یقیناً اے فنکار بڑے آرٹسٹ، او بے شک شاعر ہووے، ادیب ہووے، دانشور ہووے، اے بڑے حساس طبیعت دے لوگ ہوندن۔ اور اے وی میں تہاکوں اڄ ݙس ݙیواں، شاید اے لوگ نہ ݙسیسن، اے پیسیاں نال مل نہیں آندے۔ انہاں کوں مل گھنݨا بڑا آسان ہے۔ انہاں کوں محبت پلیٹ وچ رکھ تے ݙے ݙیو، وک ویندے۔ ایویں جناب ساݙے نال عبدالعزیز ساجد صاحب، جھوک ٹی وی دے مارکیٹنگ ڈائریکٹر ہن، آپ موجود ہن۔ ایویں اقبال بھائی پاکپتن توں تشریف گھن کے، یعنی ڈھیر سارے دوست ہن، کیونکہ میں اگر شکریہ ادا کراں تاں جیڑھے اڳلا جیڑھا سیشن ہے، اے اینکر جیڑھے کھڑے ہن، ہوسٹ، اے آکھسن کہ بھائی جان اے اسٹیج دی جان کیوں نہیں چھڑیندا۔ تاں ہک رباعی جیڑھی کہ میری نقطہ نظر ہے، میں بلکہ اے وی آہدا ہاں کہ میری اپݨی ذات دی عکاسی ہے کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ میرے استاد وی سامݨے ٻیٹھے، جیڑھے شاعری دے استاد ہن، مختیار مخلص صاحب دا میں شاگرد ہاں، باقاعدہ۔ کہ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تاں بہت شکریہ۔ انشاءاللہ تعالیٰ اگر اے مطلب کوشش کریسن تاں پر میں ساݙی ڳالھ بات دا سلسلہ وی میں جاری ساری رہسی۔ پروگرام کوں انجوائے کریسو۔ باقی جیڑھے دوست لنگھ ہن، انہاں دا وی بہت شکریہ، جیڑھے دوست نہیں آئے، انہاں دا وی شکریہ، کہیں نہ کہیں مجبوری دے باعث۔ تاں میلے ہن، میلے لڳدے رہندن، اور اے وی میں تہاکوں ݙس ݙیواں، ایں دفعہ میرے ذہن وچ نا ہک گمان پیا وے پروگرام دے دوران۔ ہک منٹ استاد جی۔ میکوں ایویں لڳدا ہے کہ میری زندگی دا آخری پروگرام ہے، اڳلے سال میں کائنا ہوساں۔ یقین منو، خدا دی قسم، میں دل کھڑا آہدا کہ میں ایں پروگرام کوں اتنی محنت کیتی ہے اور اتنی کوشش کیتی ہے، میرا دل آہدا ہے کہ یار رضوان قلندری دے اتنی محنت کر، شاید اڳلے سال توں نہ ہووے۔ تے اے ہݨ میرے خدا کوں پتہ کہ باقی جیڑھی چھوٹی موٹی کوشش کاوش کیتی ہے، سلیم درباری صاحب، تساں وی بڑا خوبصورت حوالہ ہے ملتان دا۔ تاں بہت شکریہ، بہت مہربانی، ڳالھ بات دا سلسلہ ایویں جاری ساری رہسی۔ تاں تساں تمام دوستاں دا بہت زیادہ تھورائت ہاں میں، بہت شکریہ۔